ناظرين سنڌ اسيمبلي ۾ مخالف ڌر جي اڳواڻ حليم عادل شيخ سينيٽ اليڪشن لاء رٽرننگ آفيسر کي وڏي وزير مراد علي شاهه خلاف درخواست ڏئي ڇڏي آهي ان حوالي سان وڌيڪ اپڊيٽ ڪري رهيو آهي ميران ٽي وي جو رپورٽر قمر ميمڻ جي قمر ڇا تفصيل آهن. جي بلڪل سنڌ اسيمبلي ۾ مخالف ڌر جي اڳواڻ حليم عادل شيخ پاران سينيٽ اليڪشن جي رٽرننگ آفيسر کي لکت ۾ درخواست موڪلي وئي آهي جنهن ۾ ڄاڻايو آهي ته 14 فيبروري تي سنڌ جي وزيراعليٰ ميڊيا سان ڳالهه ٻولهه دوران سينيٽ ۾ جيڪو سنڌ ۾ جيڪي سينيٽ جون چونڊون ٿي رهيون آهن ان ۾ ڏهه کان به وڌيڪ سيٽون کڻڻ جي جيڪا آهي نه اهو دعويٰ ڪئي وئي ۽ اهڙو بيان ڏئي وڏي وزير جيڪو آهي سينيٽ اليڪشن جي رولز جي خلاف ورزي ڪئي آهي ووٽن کان وڌيڪ سيٽون حاصل ڪرڻ جو جيڪو آهي اڳواٽ بيان ڏئي جيڪو آهي وڏي وزير ڪرپٽ پريڪٽسز ۾ جيڪو آهي ملوث ٿيو آهي خط ۾ حليم عادل شيخ اليڪشن ڪميشن کان گهر ڪئي آهي ته وڏي وزير خلاف جيڪو آهي ڪارروائي ڪري ان کي صوبائي اسيمبلي جي سيٽ تان نااهل قرار ڏنو وڃي. جي. قمر اوهان جي مهرباني.